منهنجو حضور سائين فرمايو، التائب من الذنب ڪمن لا ذنب له، جنهن گناهه کان توبه ڪئي آهي ته ڄڻ گناهه ئي ڪونهيس. الله فرمائيندو ته ڊاهيوس، عمل نامي کي ڌوئوس. ملائڪ چوندا، سائين ليڪا ٻيڪا پايون؟ فرمائين ته نه. جڏهن شرمسار ٿيندو، ليڪا ڏٺل رقم ڏسندا سڀئي ماڻهو، جڏهن چوندو، هاء امقرءوا ڪتابيه، اچو منهنجو عمل ته پڙهو. پوء ڏسي چوندا ته چڱو مڙس ته ڪونهي، هي ليڪا ڏنا پيا آهن، پر هاڻي ڪو خدا تنهنجي توبهه جي ڪري معاف ڪيو آهي. الله ٿو فرمائي ته منهنجي ٻانهي کي ائين به نه شرمائي ڪوئي. ڌوئوس، ڪاغذ اڇا ڪريوس، نيڪي جا عمل اڳتي لکوس. هيڏو الله تعاليٰ مهربان آهي، ايڏو ٻاجهارو آهي بابا. هائو، پر توبهه جي جيڪا ڪيفيت آهي، سا اسان جي جيڪا ڪيفيت آهي توبهه جي اها به ٻڌو، جيڪا اڳ ۾ ٿي توبهه گذري آهي اها ٻڌو. حضرت موسيٰ عليه السلام ڀيري ڪن ماڻهن جڏهن موسيٰ عليه السلام ويو طور سينا جبل تي تورات شريف وٺڻ، الله جو حڪم ٿيو، پويان هڪڙو گابو ٺاهي سون جو ۽ ان کي کڻي پوڄا ڪيائون، بت کڻي بڻايائون، ان کي پيا سجدا ڪن. حضرت موسيٰ عليه السلام آيو، فرمايائين ته ان گابي کي ساڙيو. ماڻهن کي سخت تنبيهه ڪئي. پوء ماڻهو پشيمان ٿيا. چيائين ته توبهه ڪريو. الله تعاليٰ فرمايو ته هاڻي توبهه ڪيو ته پوء قبول ٿئي. اها ڪهڙي توبهه هئي؟ انهيء مشرڪ جي لاء جنهن الله جي طرف کي ڇڏي بت اهو سون جو هو توڻي ٺاهي سجدو ڪيو. رب فرمايو ته هاڻي انهن جي توبهه قبول ٿئي معنيٰ اهي جنت ۾ وڃن، آخرت ۾ بچن. سو اهي چڱا تڏهن ٿيندا جڏهن فاقتلوا. پنهنجي سرن کي قتل ڪريو، منڍيون لاهيو. اها منڍي نه ٿي کپي، جيڪا منڍي گابي جي آڏو جهڪي آ، پوء توهان جي لاء. فاقتلوا انفسڪم توبوا الي بارئڪم، خدا ڏي توهان جهڪي پئو ۽ پنهنجي منڍي لاهيو. حضرت موسيٰ عليه السلام عرض ڪيو ته سائين هي ڪيئن منڍي لاهيندا؟ هي ڪو پٽ، ڪو ڀاء، ڪو پيء، ڪو عزيز، ڪو دوست، فرمايو ته هن جو بندوبست مان ڪيان ٿو. روايت ۾ اچي ٿو ته مٿئون ائين جهڙ لٿو ڪارو. اچي ڪارو جهڙ لٿو، هنن کي فرمائيندو توهان تراريون کڻو هٿن ۾، ڪاتيون، ڇريون، تراريون. جهڙ ڪاري ۾ ڪو ڏسي نه ڏسي، ائين وڄ وڄان، وڄ وڄان، وڄ وڄان ٿي وئي. پيا ماڻهو مارن. حضرت موسيٰ عليه السلام ڏٺو ته قتل تمام گهڻو ٿي ويو آهي. پوء موسيٰ عليه السلام، هارون عليه السلام ٻئي جهڪي پيا سجدي ۾. الله هاڻي بس. فرمائين ته ڀلا بس ٺهيو. پوء وري جهڙ کڄي ويو. ائين ڍير پيا ها جنازن جا کڻي وڃي پوريو ڪيو. ختم ٿي ويو. رب تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، ويضع عنهم اصرهم والاغلال التي ڪانت عليهم هن سيدنا محمد رسول ڪري توهان جي مٿان اهو بار توبهه جو مان لاهيو، هاڻي رڳو توهان توبهه چئو کوڙ اهي. چئو سڀ استغفر الله ربي من ڪل ذنب واتوب اليه استغفر الله ربي من ڪل ذنب. الله تعاليٰ ٿو فرمائي ته هنن منڍيون لاٿيون هيون پوء توبهه قبول ڪيم، توهان توبهه جو اکر زبان سان چئو. نبي اڪرم صلي الله عليه وسلم جن مان توکي توهان کي اهڙو نبي ڏنو آ جو اهو به استغفار پڙهندو هو، مان کي انهيء جي زبان جو ننگ آ، تنهنڪري توهان جي زبان جو به ننگ آ. توهان به توبه ڪريو ته توهان جي توبه قبول ٿئي. ايڏي الله تعاليٰ مهرباني ڪري ڇڏي. صلوات پڙهو رسول الله. اولئک الذين ڪفروا بربهم. اهي شخص ها جن ڪفر ڪيا ها پنهنجي رب جا. اولئک الاغلال في اعناقهم اهي ڳٽ ڳچين ۾ اسان وڌاسين. اولئک اصحاب النار هم فيها خالدون اهي هن جيڪي هميشه جهنم ۾ ويندا جن توبه نه ڪئي الله جي آڏو نه ويا. يستعجلونک بالسيئة قبل الحسنة ماڻهوء جي بي پرواهي ٻڌو. ماڻهو چوندا ته پوء ڇا ٿيو؟ ڇا ڪيائون؟ قسم کڻي ايندا، پوء چوندو ته مان کي ڇا ٿيو؟ ڪوڙو قسم کڻي آيو. اهو، رب ٿو فرمائي ته ماڻهن جي طبيعت اها آهي، اکين سان پاڻ کي سزا ڏيندي، مرندي، ذليل ٿيندي ڏسن، پوء عبرت ٿيندي. عبرت ائين ٿيندي آهي، جڏهن ماڻهو هلاڪ ٿي وڃي، مري، ٻانهن ڪٽجي وڃي، ڄنگهه ڪٽجي وڃي، بجلي ۾ هٿ وجهي پوء عبرت ڪبي آ ته مان ڏسان ته مان کي ڇا ٿي ڪري. اري پوء ته ختم ٿي ويندو، مري ويندو هڪ شاڪ ۾. هتي ڪهڙي عبرت آ؟ هتي عبرت ٻين کي ٿيندي، هن کي ته ڪانه ٿيندي. ههڙو احمق انسان. الله ٿو فرمائي ته مون کي چون ٿا ته ڀلا سزا اچي اسان کي. هاڻي سائين پڄ وڃو. ههڙو بيوقوف انسان. قد خلت من قبلهم المثلات الله تعاليٰ ٿو فرمائي ته ويا. ڪيترا ڪيتريون عقوبتون اڳي ويون انهن منجهه عبرت ڪانهي هاڻي چون ٿا ته اسان تي عذاب ڪر ته پوء عبرت وٺو. توهان تي عذاب ٿيندو ته عبرت ٻين کي ٿيندي. انهي عبرت جي لاء اڳيان مري ويا آهن اتان توهان عبرت وٺو ڪين پاڻ کي ٿا مارائي عبرت ڪيو. انه لذو مغفرة للناس علي ظلمهم بڇڙا ڪم ڪرڻ، غلطيون ڪرڻ ماڻهوء کي تجربي جي لاء ڪونهن، ياد رکو اها ڳالهه، نتيجي جي لاء آهن. بڇڙائي ڪري پوء تجربو ڪبو آهي. بڇڙائي ڪبي ته پوء نتيجو نڪرندو، تجربو ڇا جو آهي هتي؟ غلطي ڪبي تجربو نڪرندو، دين ۾ غلطي ڪندو، دنيا ۾ غلطي ڪندو، گفتگو ۾ غلطي ڪندو، عمل ۾ غلطي ڪندو، ڪردار ۾ غلطي ڪندو، جهڙي به قسم جي غلطي ڪندو ان جو نتيجو نڪرندو، عبرت ڇا جي آهي ان ۾؟ پوء جيڪڏهن ماڻهوء کي اهڙو دور موت جو ۽ اهڙي هلاڪت جو نه به آيو آهي ته پوء گناهه گهڻن قسمن جا آهن، ڪن ۾ هڪدم ايندي آهي سزا، ڪن ۾ پوء ايندي آهي، تنهنڪري انسان توبهه ڪري پنهنجي جان ڇڏائي. ان ربک لذو مغفرة للناس علي ظلمهم الله تعاليٰ معافي جو مهربان آهي، مالڪ آهي، جي باوجود اهڙن ظلمن جي جيڪڏهن ڪو توبهه ڪري ته الله فرمائي ٺيڪ آهي. ڪيڏا به ڪو ظلم ڪري، دامن کڻي الله تبارڪ و تعاليٰ جي آڏو وڃي بيهي، رب فرمائيس ته تون دامن کڻي آيو آهين گناهن جي مان ڏي، اي ٻانها تو ته اها دامن کڻي آيو آهين ڀري، پر ساري روئي زمين تي ته ذهن ڦيرايو، ايڏي ڳوٿري گناهن جي ڀري تون مان وٽ کڻي اچي چئو ته رب مان کي معاف ڪر، الله فرمائيندو ته سڀ معاف ڪيا. لو اذنب مثل قراب الارض جيڪڏهن ڪو ماڻهو گناهه ٿو ڪري زمين جي کليء جيڏو. الله ٿو فرمائي ته توبه ڪر ته اها گهڙي. ان ربک لشديد العقاب الله تعالي سخت عذاب وارو آهي ائين ناهي ته رب تعالي کي عذاب ڪونه هو عذاب هيس پر توهان جي توبه تي توهان کي ڇڏيائين متان چئو ته پڄي نه سگهيو تڏهن معاف ڪيائين ها ائين ناهي ڳالهه. يقول الذين كفروا لولا انزل عليه آية انما انت منذر ولڪل قوم هاد ڪافر چوندا آهن ته ڀلا ڪا نشاني، ڪو پار پتو، الله تبارڪ وتعاليٰ جي ڪاوڙ جو، ڪو عذاب جو اچي. نبي کي ٿا چون يا ٻيا مسلمان مسلمانن کي ٿا چون، بي فرمان ماڻهو فرمانبردارن کي ٿا چون، ڪافر ماڻهو مؤمنن کي ٿا چون ته سائين ڪا نشاني وشاني ته ڀلا ڏجو ڪا اهڙا. ان نشانيء تي پوء اسان سمجهي ڏسي پوء من ايمان جي لاء مجبور ٿي پئون. سو الله تعاليٰ ٿو فرمائي ته اها ڳالهه ڪانهي. نشاني آهي. اڃا ٻي نشاني اهڙي نشاني آهي جو هن جو مثل ڪنهن نه مقابلو ڪري سگهيو. نبي نشاني آهي جو قيامت تائين وري ٻيو نبي نه اچي سگهي. خاتم النبيين سيد المرسلين هيڏي نشاني کان پوء اڃا توهان کي ڪارو منهن ڪريون ڇا؟ نشاني کپي توهان کي. انما انت منذر، اي نبي تون ڊيڄاريندڙ آهين، ولڪل قوم هاد، اڳي به ائين ماڻهن ڏي اسان هدايت ڪندڙ رهبر موڪلياسي، پوء جن هدايت ورتي جن نه ورتي، سو بدقسمتي ڪنهن جي قسمت ڪنهن جي، اها الله تبارڪ وتعاليٰ جي سامهون آهي، پوء ڪي ڪهڙي قسم جا ماڻهو ڪي ڪهڙي قسم جا ماڻهو توهان کي انهي ڳالهه جو پتو نه پوندو، اسان وٽ فيصلو ڪونهي اهو. هڪڙا ماڻهو بڇڙائي ۾ گرفتار آهن، ٻيا نيڪي ۾ گرفتار آهن. ظاهر ۾ ته هو چڱا آهن، هو بڇڙا آهن. ٺيڪ. پر اهو فيصلو اسان نه ٿا ڪري سگهون ته جيڪي بڇڙا آهن، سڀ جهنمي آهن، ليڪ ڏئي ڇڏيائون. يا جيڪي چڱا آهن، سي سڀ ڀلا آهن، سائين هاڻي اهي جنتي آهن. ائين ڪونهي. ڇو ته چڱي ماڻهو کان بڇڙائي ٿي سگهندي آهي، بڇڙي ماڻهو کان چڱائي ۽ توبهه ٿي پوندي آهي. تنهنڪري اهو فيصلو ته اسان کي ڪرڻو ڪونهي. اسان کي فيصلو ڪرڻو آهي پنهنجي نفس جو. ۽ اسان جو نفس الله ڏي متوجه آهي. آهي ته چئون الحمدلله، جي ناهي ته توبهه ڪريون، ڳالهه ايتري آهي. بس. پنهنجي پنهنجي دٻي پاڻيء جي کي ڏسڻو آهي ته ايمان جو چشمو اسان جي اندر ۾ ميرو آهي، ڪارو آهي، ڪن آهي ڪن ڦڙو به ڪونهي، اهو ڏسڻو آهي جاچي. سو ڏسو، مثال ٿو ڏي هاڻي. ڳجهي ڳالهه آهي اها. توهان کي ڳجهي ڳالهه جو پتو نه پوندو، الله ٿو فرمائي. ڪهڙي خبر توهان کي ڳجهي ڳالهه جي؟ فرمائي ٿو ته ٻارڙو ٿئي ٿو ماء جي پيٽ ۾. ٻارڙو ٿيو، الله تعاليٰ کي خبر پئي. ڪا دنيا جي طاقت انهي ڳالهه کي نٿي پهچي سگهي ته پٽ اڳ نبي آ؟ نه، ڪا خبر نه پوندي. پر رب ٿو فرمائي ته پوء اهي جيڪي ٿين ٿا ٻار پيٽن ۾ يا ڦر جانورن کي، ڪيترو وقت اهي رهن ٿا، ڪيئن اهي وڌن ٿا اندر پيٽ ۾، ڪيئن سست رهن ٿا، ڪيترن ڏينهن کان بعد ڄمن ٿا، ڪيترا ڏينهن اڳي ڄمن ٿا، الله ٿو فرمائي ته اهو اهڙو علم آهي هڪڙو جو ان جي توهان کي خبر ڪانهي. پوء جڏهن توهان کي اها خبر ڪانهي نه ته پوء ڏسبو نيڪ ٻاهرين ظاهري نشاني کي. ظاهري نشاني آ، چئبو ته هن مائيء کي پيٽ آ، چئبو ته هن کي ڪونهي، هي ظاهري نشاني. معنيٰ چڱائي جيڪڏهن ڏسو چئو ته چڱو آ، جيڪڏهن ناهي ته ناهي بس. اهڙي طرح سان ائين کڻي سمجهبو مسئلو. اهڙي طرح جي ڳالهه آ. باقي توهان فيصلو ڪريو پنهنجي طرفائون، اهو فيصلو توهان جي طاقت کان ٻاهر آ. ڪل شيء عنده بمقدار، الله وٽ هر شيء پنهنجي قدر ۽ انداز سان رکيل آهي، انهي ۾ رب تبارڪ و تعاليٰ وٽ فيصلو ٿيل آهي. ڪو قبول ڪري ڳالهه ڪو نه ڪري، ڪو مڃي ڪو نه مڃي، ڪنهن کي هدايت اچي ڪنهن کي نه اچي، الله تعاليٰ شال ايمان سان خاتمه بالخير ڪري. وڏو مسئلو آهي. هيء ڀلي رات هئي جيڪا گذري چڪي آهي. الله تبارڪ و تعاليٰ انهيء ڀلي رات جي برڪتن سان اسان کي مالا مال ڪري. جهڙو جنهن جو نصيب، جهڙي جنهن جي قسمت. دعا آهي ته الله تبارڪ و تعاليٰ اسان جي قسمت شال چڱي ڪري.